ناظرین، اس ٹائم چامبک روڈ پر مچھر نی سپرے ماری رہے ہیں، ڈینگی مچھر۔ میونسپل کمیٹی چکسواری طرفوں بہت اچھا کم ہوئی رہیا ناظرین۔ اے چامبک روڈ ساڑی اپنی ہے ناظرین۔ ناظرین، میں اس ٹائم موٹر سائیکل پہ بیٹھا ویڈیو بنائی رہیا، تھوڑی ویڈیو شینگ ہونی ہے، معذرت کرنا میں۔